سلام، مرحبا بكم في قناتي الفرنسية مع سارة. إن شاء الله تكونوا بخير. اليوم إن شاء الله جيتكم بموضوع عن الفرنسية في الحياة اليومية، وهو موضوع السفر وتحديدا الكلمات المستخدمة في المطار. فتابعوا معي وإن شاء الله يعجبكم الفيديو. وإذا كان أول مرة تزوروا القناة كالعادة ما تبخلوش عليا بالاشتراك في القناة وبدعمكم ليا، وخلولي في التعليقات إن شاء الله واش تحبوا تشوفوا في الدروس القادمة. إعجاب إلا عجبكم هذا النوع من الفيديوهات. فقط ملاحظات، عمدت نحط لكم الكلمات في التسلسل الزمني تاع الاحداث اللي راح تصرى في المطار، فنتمنى انه الفكره تعجبكم. وكذلك حابه ندير لكم جزء ثاني من هذا الفيديو، ندير لكم حوار ما بين الشخص المسافر والعمال يعني اللي في المطار، من اول ما يوصل الشخص الى المطار حتى يركب في الطائره. فاذا عجبتكم الفكره خلوا لي رايكم ان شاء الله في التعليقات، ونبدا الان على بركه الله. إذن أول كلمة بطبيعة الحال هي المطار، l'aéroport. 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 Compagnie aérienne. compagnie aérienne. compagnie aérienne. Bureau de renseignement. bureau de renseignement. bureau de renseignement. La réservation. la réservation. la réservation. Le billet d'avion. le billet d'avion. le billet d'avion. Le contrôle des billets. le contrôle des billets. le contrôle des billets. Un visa. un visa. un visa. Le chariot à bagages. le chariot à bagages. le chariot à bagages. وبطبيعة الحال الأمتعة هي les bagages. les bagages. les bagages. حقيبة واحدة هي une valise. une valise. une valise. حقيبة اليد هي لو باجاج اللي ندوه معنا. إذن حقيبة اليد هي لو باجاج اللي عنا الحق نطلعوه معنا على متن الطائرة. باجاج أما. باجاج أما. كذلك نقدر نقولوا باجاج كابين. باجاج كابين. كابين هو متن الطائرة. أو كذلك نقولوا فاليز كابين. فاليز كابين. دونك هاد الكلمات كلها عندها نفس المعنى. عكس الباجاج أما عندنا لو باجاج أون سوت اللي هما الأمتعة اللي نبعثوهم يتخزنوا في مستودع الطائرة. باجاج أون سوت. باجاج أون سوت. Un carrousel à bagages. un carrousel à bagages. un carrousel à bagages. تسجيل الأمتعة هو l'enregistrement des bagages. enregistrement des bagages ولا نقدر نقولوا tout court enregistrement. enregistrement.
مراقبة الجوازات هو le contrôle des passeports. Le contrôle des passeports. Contrôle des passeports. من بعدها يأتي التفتيش الجمركي اللي هو inspection de douane. L'inspection de douane. L'inspection de douane. Une boutique hors taxe. Une boutique hors taxe اللي هي الديوتي فري هذاك المتجر اللي يكون الداخل اللي يكون معفى من الرسوم الجمركية. Une boutique hors taxe. عنا أكيد le vol اللي هي رحلة الطيران نفسها. Le vol. Le vol. Départ. Départ يعني ذهاب. Le départ الذهاب. Départ. Arriver. Arriver هو الوصول. وصول عفوا. L'arrivée. L'arrivée الوصول. دائما في المطار عندنا les arrivées و les départs. دونك نشوفوا في l'écran قدامنا نلقاو les arrivées et les départs. Hall de départ. Hall de départ يعني هذيك القاعة اللي نغادروا منها نركبوا في الطائرة. ونسموها كذلك la salle d'embarquement. La salle d'embarquement. Salle d'embarquement. Embarquer. Embarquer هي عملية الصعود إلى الطائرة. نقولوا les passagers sont en train d'embarquer يعني المسافرين في قيد الصعود إلى الطائرة. Débarquer. Débarquer هي عكس embarquer هي عملية النزول من الطائرة. Débarquer. Je débarque. Je débarque معناها راني قاعد نهبط من الطيارة. Je débarque. L'équipage. L'équipage يعني طاقم عمل الطائرة. L'équipage de l'avion. عندنا le pilote. Le pilote اللي هو الطيار. Le pilote. L'hôtesse de l'air. L'hôtesse de l'air مضيف أو مضيفة الطائران. ونسموها كذلك le steward. Le steward. عملية الإقلاع والهبوط. décoller. décoller يعني تقلع. atterrir. atterrir يعني تنزل أو تهبط. piste de décollage. piste de décollage اللي هي المنطقة المخصصة لإقلاع الطائرة أو l'aérodrome. l'aérodrome. l'aérodrome ونفسها هي la piste d'atterrissage. la piste d'atterrissage يعني عندما تكون الطيارة قاعدة تهبط وهي كذلك l'aérodrome. aérodrome. Un voyage d'affaires. Un voyage d'affaires يعني رحلة مخصصة للعمل. Un voyage touristique. Un voyage touristique يعني رحلة سياحية. touriste. touriste سائح أو سائحة. un touriste سائح. une touriste سائحة. جاية طبعا من كلمة tour اللي هي جولة. le tourisme. le tourisme يعني السياحة.
وهنا كاين كثير من الناس يغلطوا يقولوا لو توريزم alors que هي ما تتنطقش بالزاد، تتنطق بالاس، دونك توريسم وماشي توريزم. فقط هذا كان كل شيء اليوم، ان شاء الله يكون عجبكم الفيديو.